نیم‌سوز خیمه‌م. خانیم آماده ائله‌دی، بالالاری ییغدی اورا. اوغلو ائلن ننه‌لر کفیل ائله‌ییب، سرپرست ائله‌دی. دئدی: «سیز بالالاردان مواظب اولون.» گوندوز او صحنه‌نی گؤرن بالالار، قورخویا دوشن بالالار، مگر ائله‌یه بیلرلر یاتالار؟ ای، بیر بالاجا توضیح وئرمه‌لی‌یم. اوتوردولار، خیمه‌لر یاندی. بالالار داغیلدیلار چؤللره. هره‌سی بیر خار مغیلان گوشه‌سینه سیخیلیب. هئچ کسین هئچ کسدن خبری یوخ. قیامت عالمی‌دیر. هره بیر طرفدن. باشین قویدو قیچلاری‌نین، دیزلری‌نین آراسینا. اللرین قویدو باشینا. سروریم روضه‌ده اشاره ائله‌دی. بیر عرب دئییب: «گؤردوم بیر بالاجا قیزدی، دامنی اوت آلیب، ائله قاچیر چؤله. آتیمی سالدیم دالیسیجا. فقط قصدیم کؤمکلیک ائدیم، چون اؤزومون ده او جور بیر بالا قیزیم وار.» او پیاده‌دیر، من سواریم. بیر آز قاچدی، قاچانمادی. بیر آز ییخیلدی، دوردو. آخیر گؤردو قاچانمیر. گؤردوم او بالاجا بالا دایاندی. اللرین قویدو باشینا، منه سلام وئردی. کی، یعنی یاشی دا بیر زادیم قالمیر. ای، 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 ای. اللرین قویدو باشینا، منه سلام وئردی. سلامی‌نین جاوابینی آلدیم، جاوابینی وئردیم. دئدیم: «قیزیم، قورخما. من ایسته‌میرم سنی اینجیدم، ایسته‌ییرم کؤمکلیک ائله‌یم. ایسته‌ییردیم اته‌ییمین اودون قالمیر.» دئییر، بو محبتی مندن گؤرمه‌یه‌می؟ گؤردوم، دئییر: «یاشی، بیر جان سووا گومانیم گلمیر.» گؤردوم دوداقلاری قورویوب، سوسوزدور، یورغوندور. گؤردوم عطش بیله‌سین آیاقلاری سالیب. دئدیم: «نییه اولماز؟» آماده ائله‌دیم، تهیه ائله‌دیم، بیر جام سو وئردیم. اؤز-اؤزومه دئییردیم، حالیم بوتون گؤردوم. اؤز-اؤزومه دئییردیم: «ایندی آلماغانین سویو نه ائله‌یه‌جک؟» گؤردوم سو آلدی، دوشدو یولا گئدیر. دالدان سسله‌دیم: «بالا، به میل ائله‌میرسن؟» گؤردوم دؤندو: «یاشی، بابام ائله سوسوزودور.» سسله‌دیم: «قیزیم، سن میل ائله. منیم عبارتیم بودور. منیم عبارتیم بودور.» سسله‌دیم: «سن میل ائله، قیزیم، بابان شهید اولدو.» دایاندی، بیر باخدی منه دولو گؤزونه. «بابام شهید اولدو؟» عرض ائله‌دیم: «بلی.» «بس ده گؤروم، بابامی شهید ائله‌ینده سو وئردیلر یا؟» دا گیزلدنمه‌دیم، دئینمه‌دیم، دئدیم: «یوخ، قیزیم، بابامی سوسوز اؤلدوردولر.» ائله بونو دئینده سو جامینی آتدی یئره. دئدی: «ایچمه‌رم، ایچمه‌رم، ایچمه‌رم.» آی، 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 آی. او صحنه‌لری گؤرن بالالار داغیلیبلار چؤللره. گلدیلر امیر شمره. امیر، بالالار داغیلدی. نئینیه‌ک، نه جور ییغاجاغیق اونلاری؟ دئدی: «من باشاریرام اونلاری جمع ائله‌یم بیر یئره. آی درد اولانلار، حاجت اولانلار، بالا نازی چکنلر.» دئدی: «من باشاریرام.» دستور وئردی، او باشی ووردولار نیزه‌یه. سر مبارک حسین بر بالای نیزه. صدای تکبیر اوجالدی او قانلی دوداقلاردان. بالالار گؤردولر سس آشنادیر. هره بیر تیکانین دیبیندن چیخیر، گلیر به طرف صدا. بیلمیرم او منظره‌نی ذهنیوه نه جور سالا بیله‌سن، نه جور تجسم ائله‌یه بیله‌سن. سر بالای نیزه، سر بریده. هانسی بالا یئتیشیر، نیزه‌نین کناریندا ایلشیر یئره. اول بیر آیاقلارین گؤرسدیر. بعضی بالا تئللرین او یان بو یان ائله‌ییر. دئییر: «بابا، گؤر نه ائله‌دیلر، بابا.» بابا، بابا، بابا. خلاصه جمع اولدولار بیر یئره. خانیم گلدی، بالالار ییغدی یاری یانمیش خیمه‌یه. امام زین‌العابدینین یئرین راحت ائله‌دی. اؤزو ده ایلشدی ورودی خیمه‌ده. اوره‌ییوی یوللاسان، ان‌شاءالله کربلایی اولاسان، شب شام غریبان سیدالشهدا. من ده سعی ائله‌ییم ذهنلرینیزی آلیم. دونن گئجه هارا، بو گئجه هارا. آی، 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 آی. دونن قمر بنی‌هاشم دولانیردی خیمه‌لرین دؤوره‌سینده. دونن علی اکبر قرآن اوخوردو. دونن یاران حسین راز و نیاز ائدیردیلر. اما بو گئجه بدنلر قالیب گونلر قاباغیندا. بالالارین اوره‌یی ائله قورخموشدو، ائله داریخمیشدیلار. بیلمیرم، دئییم، دئمه‌ییم. بعضی سؤزلر ظرفیت مجلس، کشش مجلس. جمعیمیزده کیچیک اوشاقلار اوتوروب، بالاجا اوشاقلار اوتوروب، آدام اونلارین حالین مراعات ائدیر. اونلارین اورکلری بالاجادیر، اونلار درده تحمللری اولماز. اونلارین بعضی سؤزلره ظرفیتلری اولماز. سحر مسئول اولان اوشاقدیر، دوشر فیکره. حل ائله‌ینمز اؤزونده. حل ائله‌ینمز، دئیر: «یوخ، یالاندیر، یالاندیر. بو ظلملر اولماز، ائله ائله‌مزلر، ائله ائله‌مزلر.» اوشاغین یانیندا بابانین جنازه‌سینین اوستونده آز سوره‌سن. آی، آی، آی. بماند، بماند، بماند. هر بالا اؤز قولون اؤزونه بالیش ائله‌دی. من دئمیرم یوخلادیلار، من دئمیرم یاتدیلار. چون بیلیرم یاتانمازدی هئچ بیری. هره‌سی بیر گوشه‌ده سسدن دوشدولر. زینب دئییر، باخیردیم، گؤروردوم بعضی اوشاق معجرین آلیب دیشلرینین آراسینا. ایستیر آغلایا، آمما قورخودان آغلایا. خانیم دئییر، بیر-بیر دانیشدیریرام، بالا، حالین نئجه‌دیر؟ بالا، عمه‌ن سنه قوربان اولسون. بالا، باشیوا دولانیم. قدغن سیندی، قدغن سیندی، او یاری یانمیش چادیردا سو پایلاندی. خانیم دئییر، اؤزوم دوردوم آیاغا، سو جامین آلدیم الیمه. چون بیلیردیم چوخ ایچمه‌یه‌جک، عاطفه‌لی ایدیلر، محبتلی ایدیلر. او سود امر بالانی اوخلایاندان هئچ بیری سویون آدین گؤتورموردو. او قانلی قونداغی گتیرندن ده بالالار اصلاً سو صحبتی ائله‌میردیلر. مخصوصاً ربابین یانیندا. آی، آی، آی. ای وای، ای وای، ای وای، ای وای. دونن گئجه العطش دئینلرین بیریندن سس چیخمیردی. دونن او العطش دئین بالالار بو گئجه هئچ بیریندن سس چیخمیردی. اصلاً سو سؤزون دانیشمیردیلار. زینب کبری دئییر، اؤزوم دوردوم آیاغا، بیر-بیر بالالارا سو وئریرم. آشیغا دولانیر بالاسی سوسام. چوخ گؤروردوم، باشینی سالیر آشاغی، یاواشجا دئییر: «عمه، من ایچمیرم. عمه، من سوسوز دئییرم. ایچمیرم.» آی، آی، آی. آخ. اصرار ائله‌دیم، بیر-بیر سیراب ائله‌دیم، نوبه یئتیشدی بؤیویونه. هره‌سینه بیر جام سو وئردیم. گؤروردوم او سود امر ننه‌سی گیزلنیر، چکیلیر او یانا. آمما دئییر، فیکریم فقط اونون یانیندا ایدی. حواسیم فقط اونون یانیندا ایدی. خانیم طایفاسی بیلر، خانیم طایفاسینین بعضی مسائلی مربوط به خواهراندیر، شاید آغالار بیلمه‌یه‌لر. زینب کبری دئییر، من دردین بیلیردیم. اصرار ائله‌دیم، سو جامی وئردیم، رباب، گرک میل ائله‌یه‌سن. منیم سؤزومه باخدی، سویو آلدی، میل ائله‌دی. من دئییرم سو، سن دئییرسن سو، آمما خانیم اوت میل ائلیردی، نه سو میل ائلیردی. سو ایچنده اورک سرینله‌سین، آمما او ایچمک همین وجود اوت توتدو، آلیشدی. ائله سو بوغازینا گئتمک همین یاندی، یاندی، یاندی. بالا، بالا. بالا، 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 بالا. بالا، بالا، بالا. گئجه‌نین عالمی سسدن دوشدولر. هامیسی زینبی مراعات ائدیردیلر. هامیسی خانیمدان مواظب ایدیلر. چون بعد از ظهر خانیمین عنایتی، خانیمین شهامتی، خانیمین شجاعتین گؤرموشدولر. بالالار بیر-بیرلرینه دئییرلر: «عزیزالله، دینمه‌یین، بلکه عمه‌میز بیزه اضطراب ائدر. کاش بیر آز یاتا، کاش بیر آز دینجله، دینجله. آخ، عمه‌میزی آخشام دؤیدولر.» ای، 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 ای. شاید امام زمان زیارت ناحیه‌ده اشاره ائله‌مه‌سیدی، من ده دئمه‌یه‌یدیم. آمما آغا اؤزو سلام اولا اوزلره کی ایلتمه‌دن یانمیشدیلار، قیزارمیشدیلار، گؤیرمیشدیلر. آی، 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 آی. بالالار خانیمی مراعات ائدیردیلر. یانیرام والله، یانیرام. منه دئنه اوچ-دؤرد خط نوحه اوخویون، نوحه اوخویون، دانیشما. آغزین سو نئیدی، دانیشما. مگر زینبی ده دؤیرلر؟ خانیمی بالالار چوخ سئوردی، سؤزوم وار ها. خانیما بالالارین علاقه‌سی چوخدو. حتی خرابه‌ده 13 یاشیندا بالا فقط بو شکایتی اولدو، باباسینین یارالی باشینا. هئچ دئمه‌دی منی دؤیدولر. هئچ دئمه‌دی منی اسیر ائله‌دیلر. هئچ دئمه‌دی منیم اللریمی باغلادیلار. ان دئیه‌لر، بابا، چوخ ظلملر ائله‌دیلر، دؤزدوم. آمما بابا، عمه‌می دؤیدولر، دؤزردیم. بتر سؤیردیلر، بتر سؤیردیلر. اونا گؤره بو گئجه بالالارین هامیسینین گؤزو در عین تاریکی خیمه، در عین تاریکی و ظلمت خیمه، بالالارین گؤزو خانیمدا ایدی. گؤره‌لر خانیم استراحت ائله‌یه‌جک یا نه. اؤزلرین چوخو ووردو یوخویا کی، بلکه عمه بیر آز یاتا. گؤزلرینین آلتیندان باخیردیلار. بیر منظره گؤردولر، اود توتدولار، آلیشدیلار. گؤردولر خانیم آچدی الینین یاراسین. بیر باخدی او چوخور یئره دره. حسین! حسین! آچدی الینین یاراسین، باخیردی یاری‌یا، باخیردی او چوخور یئره. اؤز-اؤزونه دئییردی: «زین، نئینه‌دیلر سنه، نئینه‌دیلر سنه، نئینه‌دیلر سنه؟» آی، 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 آی. آی، آی، آی. اجازه وئرین، شعر اوخویوم، اجازه وئرین، شعر اوخویوم. عرض ائله‌دیم، بو بالاجا بالالارین اوره‌یین سیخماغا گلمز، سیخماغا گلمز. سیزین اوره‌یینیز بؤیوکدور، ظرفیتینیز وار، مصیبته اوره‌یینیزین تابی وار. آمما اوشاق دؤزنمز، دؤزنمز.